أرأيتم الماء الذي تشربون أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون لو نشاء جعلناه أجاجا فلولا تشكرون. أفرأيتم، دەپ بېقىڭلار سىلەر، خەۋەر بېرىپ بېقىڭلار سىلەر. بىر سۇغا، سۇدىن كى ئىچىۋاتىسىز سىلەر. سىلەر ئىچىۋاتقان سۇدىن بىر خەۋەر بېرىپ بېقىڭلار. سىلەر ئىستېمال قىلىۋاتقان، جىراپقا يەتمەيلۇق. سىلەر تېرىغان زىرائەتتىن بىر خەۋەر بېرىپ بېقىڭلار دەپ يەتمەي. ئەمدى سىلەر ئىچىۋاتقان سۇدىن بىر خەۋەر بېرىپ بېقىڭلار. سىلەر مۇشۇنىڭ بىر نەرسە دەپ بېقىڭلار. أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون. سىلەر چۈشۈرۈۋاتامسىلەر شۇ سۇنى بۇلۇتتىن يا بىز چۈشۈرۈۋاتىمىزمۇ؟ بۇلۇتتىن چۈشۈۋاتقان سۇنى سىلەر ئىستېمال قىلىۋاتىسىلەر. شۇ سۇنى سىلەر چۈشۈردۈڭلارمۇ، بىز چۈشۈردۇقمۇ؟ مۇشۇنى بىر نەرسە دەپ بېقىڭلار. بۇلۇتنىڭ ھاسىل بولۇشى مۇنداق. خۇدانىڭ بۇ قۇرئان بولغاچقا، ئاللانىڭ كالامى بولغان بولغاچقا، بۇ ئىجاز بار بۇنىڭدا. ناھايىتى ئازراق ئىبارە بىلەن نۇرغۇن، نۇرغۇن، نۇرغۇن مەنانى ئۇقتۇرۇۋېتىدىغان. قۇياش نۇرى دېڭىزغا دەھشەت چۈشىدۇ. شىددەتلىك قۇياش ئېنېرگىيە، ئىسسىقلىق دېڭىزغا چۈشكەندىن كېيىن، دېڭىزدىكى سۇ پارغا ئايلىنىپ چىقىدۇ. ئېنىڭ دېڭىزدىكى سۇنىڭ تەركىبىدىكى تۇز ۋە ئېنىڭدىن باشقا ئىنسانغا، زىرائەتكە، بىزنىڭ چارپايلىرىمىزغا پايدىسىز، زەرەرلىك بولغان سۇنىڭ تەركىبىدىكى ئۇ نەرسە ھاۋا بوشلۇقىغا چىقمايدۇ. ساپ، ناھايىتى پاكىز مۇشۇنداق سۇ ھاۋا بوشلۇقىغا چىقىدۇ. نەچچە يۈز مىليون، نەچچە يۈز مىليون توننىلىغان يامغۇر ھاۋا بوشلۇقىدا بۇلۇت ھاسىل بولۇپ تۇرىدۇ. 8-10 كىلومېتىر تەخمىنەن ھاۋا بوشلۇقىدا. شۇنىڭ تۇرۇپ بولغاندىن كېيىن، دۇنيانىڭ رايون-رايونلىرىغا ئومۇميۈزلۈك ئىستاتىستىكا قىلىۋاتقان، تەكشۈرۈۋاتقان مالايىكە بار. قايسى رايوندا، قايسى دۆلەتتە، قايسى ئۆلكىدە، قايسى ۋىلايەتنىڭ قايسى ناھىيەسىدە، قايسى يېزا قىشلاقتا، قايسى شەھەردە قانچىلىك جانلىق بار، ئېنىڭغا قانچىلىك ئوزۇق بار دەپ، قانچىلىك قوشۇمچە يېمەكلىك، ئېنىڭغا ئومۇميۈزلۈك ئېنى تەمىنلەپ كېتىش ئۈچۈن قانچىلىك نەرسە كېرەك، ئېنىڭغا قانچىلىك مىقداردا سۇ بولغان ۋاقتىدا بولىدۇ. ئېنىڭدا زېمىن قاتلىمىدا بار نەملىك قانچىلىك دېگەن ئومۇميۈزلۈك ئىستاتىستىكا قىلغاندىن كېيىن، شۇ يەرگە كېتەرلىك يامغۇردىن 1 كىلوگرام ئارتۇق كەلمەيدۇ. 1 كىلوگرام يامغۇر كەم كەلمەيدۇ. ماۋۇ، مانى بىز خۇدانىڭ قانۇنى دەيمىز ھە. ئىسلام دىنىنىڭ بىزنىڭ مۇشۇنداق دەلىلىمىز بار يا مانا. قانداق ئادەم ئۆلسە يەنى. شۇ بۇلۇتتىن ئادەتتە مىسال شۇ بىزنىڭ كونا شەھەرگە مىسالغا ئالساق، نەچچە يۈز مىڭ توننا يامغۇر ئۇچۇپلا كېلىدۇ. ئەي، بىر ماشىنا دېگەن بىر باكقا، بىر سۇ چاچىدىغان ماشىنىنىڭ باكىغا بىر 5-6 توننا سۇ پاتار ئېنىڭغا. ئاشۇ سۇنى مۇشۇ يەردىن قاچىلاپ، بىر كوچىدا ئايلىنىپ چىقىپ كېتىپ كېتىدۇ. ئايلىنىپ چىقىپ، قايتا كېتىپ ۋاقتى قۇرۇپ بولىدۇ ئېنىڭكى. پۈتۈن مۇشۇ كونىنىڭ شەھەر مىقياسىغا ياغقان يامغۇر. چوڭ كوچا، ئارقا كوچا، خالتا كوچا، بىزنىڭ قورۇ ئېغىلدىن تارتىپ ھېچ يەر قالماي غارقىراپ ئېقىپ كېتىدۇ زادى. شۇ سۇ قانداق ئېتىپ نەچچە ئون مىڭ كىلومېتىر مۇساپىنى بېسىپ كەلدى؟ بۇلۇت شۇ دېڭىز ئۈستىدىن قانداق بولۇپ بىزنىڭ ئۈستىمىزگە كەلدى؟ يا ئېنىڭدا جان يوق، يا ئېنىڭدا قانات يوق، يا ئېنىڭدا موتور يوق، يا ئېنىڭدا كۆز يوق، يا ئۈستىدىن ئاسمىدى، يا تۆۋەندىن يۆلىمىدى. ئۇ يا بىزگە ئېنىڭ ئېھتىياجى يوق. بىز ھازىر 1 مېتىر لاتىغا سۇنى چىداپ، ھاۋا بوشلۇقى توختىتىپ باقىلى. سۇ توختاپ قالسا، بىزنىڭ ئەقلىمىز بالا بولۇپ كېتىدۇ. زادى بىر چۆچەك سۇنى مۇشۇنداق ئاسساق ھاۋادا تۇرامدۇ؟ نېمىشقا تۇرۇپ قالدى؟ ئۇ سۇنىڭ، ئېنىڭ تەركىبىدە نەچچە يۈز مىڭ توننا سۇ تۇرسا، نەچچە يۈز مىڭ توننا سۇ. شۇ سۇنى ئۇچۇرۇپ ئەكېلەلەيدىغان شامال، شۇنچىلىك قۇۋۋەت بولمىسا ئۇ شامالدا. شۇنى ئۇچۇرۇپ ئەكېلەلەيدىغان سائىتىگە يۈز نەچچە كىلومېتىر، 200 كىلومېتىر مۇساپە باسالايدىغان مۇشۇنداق قاتتىق كۈچلۈك، شىددەتلىك شامال بولمىسا ئۇچۇرۇپ ئەكېلەلمەيدۇ. ئۇ شامالنىڭ كۈچى ئېنىڭدىن تۆۋەن بولۇپ قالسا، ئۇ بۇلۇت كەلمەيدۇ. كىم ئەكەلدى ئېنى؟ كىم ئەۋەتتى ئېنى؟ ئەۋەتكەنلا بولسا مەيدانغا چىقسۇن. بىز پەيغەمبەر نامىنى شۇنداق دەيمىز. ئەۋەتكەنلا بولسا، ھازىر مەيدانغا چىقىپ ئۆزىنى ئۇقتۇرسۇن، بىز ئېنى چۈشىنىپ قالايلى. مۇمكىن ئەمەس. چىقالمايدۇ. ئۇنى خۇدا ئەۋەتىۋاتىدۇ. ئېنىڭ زادى نېمىشقا چۈشۈپ قالدى بىزنىڭ تۆپىمىزگە؟ ئېنىڭدا كۆز يوق. بىزنىڭ يايلاقلىرىمىزغا، ھە؟ بىزنىڭ ئوتلاقلىرىمىزغا 10 نەچچە قېتىم يامغۇر ياغقان شەھەر رايونىغا بىر قېتىم ياغىدۇ. بۇلۇتنىڭ كۆزى بولمىسا، شەھەر بىلەن يايلاقنى قانداق ئايرىيدۇ؟ ئېنى باشقۇرىدىغان بىر كۈچ بولمىسا، توختاڭ دەي دەپ توختىتىدىغان، مېڭە دەپ ماڭىدىغان، ئوڭغا ماڭ دېسە ئوڭغا ماڭىدىغان، سولغا ماڭ دېسە سولغا ماڭغۇزۇپ، ئاشۇنىڭغا زادى ھۆكۈم چۈشۈرۈپ، توختاڭ دېگەن توختىغان بىر كۈچ بولمىسا ئۆزى قىلامدۇ؟ بىزگە نېمە ئېھتىياجى؟ شۇ شامال ئۆزىنىڭ شۇ بۇلۇت بار قاتلامدىن ئۈستۈندە بولۇپ قالسا، بۇلۇت كەلمەيدۇ بۇ يەرگە. ئۇنىڭدىن تۆۋەن بولۇپ قالسا يەنە كەلمەيدۇ. ئۇنىڭدىنمۇ تۆۋەن چۈشۈپ زېمىنغا چۈشىدىغان بولسا، زېمىندا پۈتۈن نەرسىنى ھەممىنى ھالاك قىلىۋاتىدۇ. ئۇرۇپلا بىر-بىرىنى ئۇچۇرۇپلا ھېچنېمە قويماي، تاغلىرىنى ئۇچۇرۇپ ئەكېتىپ، شەھەرنى پۈتۈنلەي ۋەيران قىلىۋاتىدۇ. مانداق شامال بۇلۇتنى ئۇچۇرۇپ ئەكېتىۋاتقان. بۇنى كىم ئاشۇ شامالنى ئىدارە قىلىپ، بۇلۇت بار قاتلامغا كېلىپ، بۇلۇتنى دەل ئاشۇ ئۆزى سۇ لازىم بولغان رايونغا ھەيدەپ ئەكېلىدىغان يول، شۇ يۆنىلىش بويىچە ئۇچۇرۇپ قانداق كۈچ ئەكەلدى؟ بۇ قانۇنىيەت قانداق قانۇنىيەت؟ خۇدانىڭ دەۋاتقىنى ماۋۇ. خۇدانىڭ قۇرئانى كەرىم تىلغا ئېلىۋاتقىنى ماۋۇ. بۇنى كىم قىلدى؟ ئاشۇ سۇنى نەچچە ئون مىڭ كىلومېتىر مۇساپىدىن بېسىپ ئەكېلىش توغرا كەلگەندە بىز قانچىلىك ئىقتىساد تۆلەۋاتىمىز؟ نېمە ئۈچۈن بىز شۇ خۇدا نامىدا پۇل ئالمىدى؟ بىز مۇشۇ يايلاقلىرىمىزغا، بىز ئېنىڭ گۆشىدىن، بىز ئېنىڭ كۈچىدىن، بىز ئېنىڭ ماتېرىياللىرىدىن پايدىلىنىۋاتقان بىزنىڭ چارە پايلىرىمىزنىڭكى ئوزۇقلۇقىنى مۇشۇ يايلاقتىكى ئوت-چۆپتە بىر تەرەپ قىلمىسا، ئېنى بىز ئوزۇقلاندۇرۇپ، ئېنى تەمىنلەپ كېتەلمەيمىز. ئۇ يامغۇر ياغمىسا چىقمايدۇ. ئۇ يەردە قانداق سۇ چىقىدۇ؟ قايسى سۇ چىقىدۇ؟ كىم ئەچىقالايدىكەن؟ قل أرأيتم إن أصبح ماؤكم غورا فمن يأتيكم بماء معين. الله رب العالمين. قل أرأيتم، دەي مۇھەممەد ئەلەيھىسسالام، خەۋەر بېرىپ بەرمىسىلە، دەپ بەرمىسىلە، دەرە دەيدۇ. ھە، ئىنسانلار دەرە. بىزنىڭ ھېلىقى تازا خاپا بولۇپ كەتكەن ۋاقتىمىزدا ئايتساق تەھدىت قىلىپ كېتىدىغان يېرىمىز بارغۇ. شۇنداق يەرگە دەپ باقە. سەن ئەگەر ئىنكار قىلسىلا، سەن بىزنىڭ زاتىمىزنى ئىنكار قىلسىلا، بىزنىڭ پەيغەمبىرىمىزنى ئىنكار قىلسىلا، مەن خۇدا تۇرۇپ، ئالەمنىڭ خالىقى ۋە مالىكى تۇرۇپ، ھە؟ مەن ئادەمنى ئۆلگەندىن كېيىن تىرگۈزىمەن دېسەم ئىشەنمەيۋاتسىلا، سەن ماڭا دەپ باقە. قل أرأيتم إن أصبح ماؤكم. ئەگەر سىلىگە سىلىنىڭ سۈيۈڭلار سىڭىپ، ھە، يەنى سىلىنىڭ سۈيۈڭلار سىڭىپ كەتسە، ئاخشىمى سۇدا زېمىندا سۇ بارتى. ئەتىسى ئەتىگەندە قاپساڭلار زېمىندا سۇ يوقاپ كېتىپتۇ. دېڭىز، ئوكيان، ئېغىر، كۆلچەك، پۈتۈن زېمىندىكى سۇنىڭ ھەممىسى سىڭىپ كېتىپتۇ. سۇ يوق بىر ھال، سۇ يوق تەڭ تۇتۇپ كەتتىمىز. مۇشۇنداق بولسا، فمن يأتيكم بماء معين. كىم كەلتۈرۈپ بېرەلەيدۇ سىلىگە؟ سىلى ئىچىش ئۈچۈن تاتلىق سۇنى كىم كەلتۈرۈپ بېرەلەيدۇ؟ دەپتۇ. ئەينى ۋاقىتتا مەككە مۇشرىكلىرى جاھىل بولغانلىقى ئۈچۈن، ھە، چەككە پالتا كەلتۈردى دېدى. ئاغزىغا تاش بەتبەختلىرىنىڭ. خۇدانىڭ دەۋاتقىنى ئىنسان ئېلىنى شىمىرىپ ئالالمايدىغان زېمىن قاتلىمىغا چۈشۈرۈۋېتىش. ئەينى ۋاقتىدىكى ئىنسانلارنىڭ، قۇرئان چۈشۈۋاتقان ۋاقتىدىكى ئىنسانلارنىڭكى ئىقتىدارى 100 مېتىر زېمىننىڭ تەگىدىن، قاتلىمىدىن سۇنى تارتىپ ئەچىقالايدىغان ئىقتىدارى بولغان بولسا، 100 مېتىرنىڭ تەگىسىگە سىڭدۈرۈۋېتىش سۇنى. ئەمدى ھازىرچۇ؟ ھازىرقى 80-يىللىرىنىڭ، 20-ئەسىرنىڭ 80-يىللىرىدىكى خەلقئارا سەۋىيەدىچۇ؟ 5-6 مىڭ مېتىر يەرنىڭ، زېمىننىڭ تەگى قاتلىمىدىن سۇنى شىمىرىپ ئەچىقالايدىغان قۇۋۋىتىمىز بولسا بىزنىڭ، بىزنىڭ 6000 مېتىر يەرنىڭ تەگىدىن شىمىرىپ ئەچىقالىساق، 7000 مېتىرغا چۈشۈرۈۋېتىش. 7000 مېتىردىن شىمىرىپ ئەچىقالساق، 8000 مېتىرغا چۈشۈرۈۋېتىش. 8000 مېتىردىن شىمىرىپ ئەچىقالساق، 9000 مېتىرغا چۈشۈرۈۋېتىش. دېمەك، ئىنسان ئېلى شىمىرىپ ئەچىقالمايدىغان زېمىن قاتلىمىغا چۈشۈرۈۋېتىش. مۇشۇنداق قىلساق، كىم كەلتۈرەلەيدۇ سۇنى؟ بۇ سۇنى كىم كەلتۈرەلەيدۇ؟ مۇشۇنى دەپ باقە. ئاددىي بىر مىسال. دەپ مۇشۇنداق قىلىش ئارقىلىق تەھدىت قىلىۋاتىدۇ. دېمەك، مۇشۇ قانۇنىيەتتە، مۇشۇ ئالەمدىكى بولاۋاتقان ئىنتىزام، بۇ بىكار نەرسە ئەمەس. بۇنى قىلغان زات ئادەمنى تىرگۈزەلەيدۇ. دېمەكچى.